السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال؟ خوش آ، خير خير. ها. گرمي به وڌي وئي آ، موٽر سائيڪل به ڪونهي، پنڌ آيو آ. ڏي حال اهو بٽڻ موجي کي جيڪو چيومانء بابا، معنيٰ اهو هڪڙا جيڪي درزن وٽ بٽڻ پيا هوندا نه عام، اهي نه، اهو مان اسپيشل پنهنجا وٺي ڏئي ويو مانس بٽڻ. ها، چمڪڻ وارا، هيري وارا. اهو وڳو سلائي به ڪيئن ڪيو ٿي؟ وڳو سلائي هي مان هي ڊبل پٽي چئي مان، ڇو جو مان پائيندو ڊبل پٽي آ. ها نه، صحيح آ، اهو ڪيو آ نه. ڪيو ٿي نه، کڻي ڏي بس، کڻي ڏي، بسم الله ڪر. ڇوڪرا هيڏانهن اچ ڀا. الله، ٻيو اهو هل. کڻي آ، کڻي آ ڀا. اهو ننڍڙن وارا ڪل ڏئي مان، اهي ته نه سبيا هوندا اڃا. نه، اهي سڀاڻي پري کڻي. ابا کيرو لکيل هوندي. کيرو ٿي ڇڙا ڇا ٿي، کڻي آ تڪڙ ۾. الله ابا، ميان جي ڳوٺ ۾ جهڙي ريڙهي واري کان، گڏهه گاڏي واري کان پڇا ڪر، منهنجو نالو مشهور آ. اي ڇوڪرو بس اهي ته اهو سيزن لڳي پيا نه، معنيٰ هزارين ڪپڙا آهن. ڪهڙو آهي هنن مان پر ڪتاب پڙهيل به ڪونه. ڪهڙو آ منهنجو؟ هي توهان جو هوندو نه. نه سائين، هي نه. اهڙو ڪلر مان پائيندو ئي نه آهيان سائين، دعا کپي ته. ڇورا هي نه آهي، هي ته ٻيو لکيل آ. هو مت هجي. نه سائين، هي الائي جا بالو گڏهه گاڏي وارو آهي. هي نه ٿي، هي ته هي پاڙي جا ڇورن جا ٿي، هنن جا ڏي. پوء ته گهوڙو جيڪو کڻي آ، کڻي آ جلدي. الله کڻي آ شبير جو، کڻي اهو جو جان ڇڏيان، هي ته هڻندو نه. هي ڀا، هي ٻه ٻه تالا هيا ٿي، ايڏي چوري آ ڇا ڀلا ميان جي ڳوٺ ۾؟ نه، چوري نه آهي. پوء هي ٻه تالا ڇو؟ يا ڪو پيرن ٻيرن تان پڙهائي آيو آهيان تالا هيا ٿي. هي اصل ۾ جيڪو ڪاٺي جو دروازو آ، مضبوطي آ. اڇا. آهي نه ڪري. هل بابا، هل هل. ٻڌ، استري بستري ڪيو ته ني يا گهر وڃي ٻيهر ڪرايان استري؟ استري ڪئي آ نه، تازي ته ڪئي آ، هاڻي ڪري رکي آ. ها. ها ڏسو، هي ڏس. باقي استاد هي ڪهڙو آ نه؟ يار هي ڪلر ٿورو ڦڪو لڳي ٿو، هيو منهنجي خيال ۾ اهو. هي تازي نه استري بستري ڪئي آ، ڪلف ڏنو آ نه. ها. ٿورو آڪڙجي ويو اٿئي ائين. ها. ها، نئين ڪپڙي کي ڌوئي ڪري استري ڪر نه، پوء ٿورو وري پنهنجي شيء معنيٰ ڪندو آ، مطلب هي ڪلر ڀلا ٿيلهي جي ڪري چينج ٿئي ٿو يا؟ ٿيلهي جي ڪري به نه استري ٿيل اٿئي. استري ٿيل آ ڪڙڪ. ها. هل ٺيڪ آ. صحيح آ نه؟ ها ها. ها اهو ته اهو آ نه جوڙو. اهو ئي ته بابا، ته وهمي اهو مريض نه آهيو. نه، وهمي نه آهيان يار، مان کي لڳي نه ٿو ته هي هو منهنجو. هي مٿان شاپر چڙهيل اٿس ۽ پوء تازو استري ٿيل اٿئون. ها. ها ان جي ڪري اٿئون نه. معنيٰ استري جي ڪري ٿورو ڪلر چينج ٿي ويندو. اسان خبر هو نه، ڪاريگر ماڻهو هو نه اسان تان. ها يار، پٽي به ڊبل آياسي، شابس ٿي. ها هل ٺيڪ، هاڻي ڳالهه ٻڌ، پوء ننڍڙن جا ڪپڙا منهنجن جا صحيح سبجانء، جيڪو بل ٿئي پوء ماري دڪان تان کڻي وڃ پئسا. سڀاڻي شام جو ايندومانء مان. ٺيڪ آ، ٺيڪ آ، ٺيڪ آ. استاد هي جوڙو ته شبير جو هيو، پوء اهو جو اچي ته پوء ان کي وري ڪنهن جو ڏينداسين؟ ڇورا پوء هن کيري جو ويو ڪاڏي وڳو؟ صبح جو به هڪڙو وري جيڪو ڏنوسين هيڏي هوڏي چينج ڪيوسين، هاڻي شبير وري ايندو، اهو هني کان به وڌيڪ اٿئي، هني کي ته ٽاري ڇڏيوسين، پر هاڻي اهو ايندو نه. الله، السلام عليڪم استاد. وعليڪم السلام، وعليڪم السلام. عيد اچي وئي آ. عيد اچي وئي آ سائين، هاڻي توهان جو وري هاڻي خرچ وڏا ٿي ويا استاد، ٻارن ٻچن جا ڪپڙا وٺي خرچو ته هلندو نه، ڪنجوس پائي ڪندو. توهان جا به ٿيا هوندا خرچ. سائين هاڻي اسان جو ته وڌيڪ خرچو آهي. کيرو ٻڙو گڏو جوڙو کڻي تيار ٿي ويس نه. ها نه، تيار ٿي ويو، باقي نه منهنجو به کڻي آ، تيار هوندو. ابو وڏو عيد به خرچ اچي ويا. الله، ڇا ٿو ڏسي؟ کڻي آ نه. ابا ري، روزانه روز دڪان بند، پاڻي نه چانهه. کڻي آ بابا، ان کو ڇا ٿو مسئلو ڀلا؟ نه تيار اصل ۾ ڪپڙا نه گھڻا، هو اصل ۾ ٿورو رنگ زياد نه ٻيو ننڍا، هڪڙو منٽ، رنگ ياد نه آهي. ها رنگ ڪهڙو هيو؟ مان سڃاڻي تم کڻي آ. ها ٻڌايان ته ڀلو نه. نه پر هاڻي ته باقي توهان کي خبر نه آهي، توهان ڪيسي کڻي آ، کڻي آ، کڻي آ نه. ها، توهان نالو لکيو هوندو نه. کڻي آ، کڻي آ، ويهه نه. خير نه، بس تڪڙ آ، هوڏي گڏ گاڏي وارو بيٺو آ، ويندو. ها سائين، عيد جو موقعو لڳو پيو آ، سڀني کي تڪڙ آ. پريشاني مان کي وڌي وئي آ. ٻيو ته پر ريڙهي وارن کي به تڪڙ آ، جيڪي آلو وڪڻن ٿا. موٽر سائيڪل نه ٿا ڪڍون، هاڻي مان گڏ گاڏي تي 10 رپيا ڏئي آيو. موٽر سائيڪل تي ڇو نه؟ تيل ڪير ڀري؟ سمجھ نه يار. صحيح آ. خرچو سلائي به مهانگي ڪري ڇڏي آ نه وري. سائين هاڻي رول آ نه هڪڙو، معنيٰ اهو رول ڏاڍو خراب آ، ڪپڙو معنيٰ 1000 رپيا جو آ ته وري سلائي معنيٰ 1500. هل ڀاء جلدي ڪر. ها هل ڀاء، هل هل هل، جلدي ڪر. ها استاد، هي تنهنجو جوڙو. ها چي سائين. هي منهنجو جوڙو. هي توهان جو پنهنجو جند. ڪاري مان اڇو ڇو ٿي ويو؟ اڇي مان ڪارو ڇو ٿي ويو؟ ڪاري مان اڇو نه ٿي ويو، هي هن کي ٿيلهي اهڙي آ، ٿيلهي مٿي اڇي آ نه. اڇا، مان وارو جوڙو. توهان وارو پنهنجو جند جو. يار مان ته اڇو ڪلر ڏنم نه. اڇو توهان نه ڏنو نه، توهان کي ياد آهي صحيح پورو ڪلر. نالو به هي ٻئي جو الائي ڇا لکيو اٿئي. تون اڻ پڙهيو آهين بابا، هي لکيل آهي شبير انڙ. اڇا. ها. شبير انڙ عرف جهنڊو خان. يار اهو ته صحيح آهي پر جوڙو معنيٰ ائين ڪارو ڇو ٿي ويو آهي اهو؟ ها ڀا. ميرو ٿي ويو ڇا؟ ميرو نه بابا، توهان صفا ائين آهيو نه ڳوٺاڻا. اڇو هيو نه ٿورو، معنيٰ ائين هي جيئن هي معنيٰ اهو جيئن پيو هن هن اهڙو اڇو نه هو، ٿورو اڇو اهڙو. بوسڪي هيو؟ ها ها بوسڪي هيو اهو. بوسڪي نه هيو، هي توهان جو هي هيو استاد هي. اهو بوسڪي مان توهان کي ڏيکاريم پيو ته توهان معنيٰ بوسڪي وٺو ها، توهان ائين چيو. نه پر ٿيلهي کي مان سمجهان ٿو ڪاري آهي، انهيء جي ڪري متان ٿوري ڪاري. ٿوري بابا هاڻي ڪپڙا گهڻا ٿيا آهن نه، ٿيلهي ميري ٿي وئي آهي. بٽڻ به ڀلا آيا اٿس نه. بٽڻ هاڻي توهان جو پٽي به ڀلي شيرواني ڪيو اٿي ها. ها نه ڊبل سنگل پٽي ٺهي آهي. توهاري جهڙو آهي. ها پٽي سنگل ٺهي آهي لڳل. سلائي مليل ٿي ها. رنگ ڇو ائين اچي ويو؟ توهان وهم نه ڪيو. رنگ اچي ويو آهي. توهان هاڻي پهرين روزي تي ڏئي آيا. جهٽ ڪم آ نه وري گهر واري هڻندي جوتا وٺي نه ڏنو نه. اڇا ان وٺي ڏنو. ها نه اڇي ۾ وري ڪارو. هن کي گهر واري هڻندي هي اسان کي نه هڻي. ها نه مطلب ته توهان کي نه هڻندي. مهرباني بس تيار ته ڪيو بابي شاباس تو. نه تيار توهان ٽيم تي ڪيو نه. ڇا ٿي ويو رنگ کي. هلا ٺيڪ آ سلائي توهان ڏئي آيو نه. ڏنو مان نه سلائي مان اڳ ۾ ته سلائي ڏنو مان ڇو ڀلا. صحيح آ صحيح آ. ملي ويو نه سلائي با. ها ملي مليل آ. ها مليل آ. رنگ ٿورو ڦري ويو آ. مليل آ. رنگ هاڻي گرمي ۾ ماڻهو ايندا ڦري ڦري ويو ڇا صفا سهڻا ڏسان ڪيئن لڳا رهيا هوندا. هل هل آخر. سج تارا ٿو ڪڍي بابا وري ڪپڙن جو. سلائي کي باهه ڏي هڻي خون سجائي نه رکي. هاڻي ڳالهه ته ٻڌ ڪيترو سسٽم ائين هلائينداسين. هن جو هن کي ڏيندو هن کي هن جو نه پوء هيئن ڪنداسين جيڪو آ جيڪو لاسٽ ۾ بچندو نه اهو ڪسٽمر لازمي ايندو پوء عيد جي معنيٰ انهي ڏينهن ته مان دڪان بند ڪري آيو نه هونداسين نه آهي وري جيڪو ڪندو ڪيئن لڳي ٺيڪ آهي هل پوء نه ويهي.